ፋኖ ተሰማራ እንደ የሆቺሚን እንደ ቾግቬራ እና በለ ደርጊ ዝምር መንባር መቸስ ደቅ ስብሳታ ሰሚዕኩም አለኹም ሎሙ ግን መዝሙር ደርጊ ወይስ ተግባራት ይኮናን ከነዕደል እንታይ ደኣ ኣብዛዲ ዒላት ዝተጠቕሰት መዝሙር ካብ ዝተፀውዑ ክልተ ኣስማት ንሓዲኦም ኣልዒልና ኢና ክነውግዕ ብዛዕባ ሃገራዊ ጅግናን መራሒ ሰሜን ቪየትናምን ነበር ኒያንታንታህ ወይ ሆቺሚን ሆቺሚን ትርጉሙ መምጽእ ብርሃን ማለት እዩ አሜሪካውያን ግን ዘ ሊትል ማን ወይ እትረቂቕ ሰብኣይ እናበሉ ክጽውዕዎ ይመርጹ ኣብታ ግዛት ፈረንሳይ ዝነበረት ቪየትናም ንወይን ኣናብ ዝተባህለት ግዛት ኣብ 1890 ተወሊዱ ኣብ ነፍሲ ዕድሚኡ ብሓገዝቲ ናይ ኮንፊሽየስ መምህር ዝነበረ ኣቦ ቋንቋ ቻይና ኣጽኒዑ ኣብ 10 ዓመቱ ሓድሽ ስም ተዋህቦ ኣቦ ዝመረጸሉ ስም ንዋይን ታንታህ ወይ ንዋይን ትፍጽም ዝብል ነበረ ኣቦ ምሁር ብምንባሩ ምስ ዝነበረ ዘውዳዊ ስርዓት ናይ ምስራዕ ዕድል እኳ እንተተዋህቦ ቦታ ብተዘዋዋሪ መንገዲ ንገዛእቲ ፈረንሳውያን ምግልጋል ኢሉ ስለ ዝሓሰበ ነጸጎ ህፃንሁ ድማ እዛ ኣይግዛእን ዝብል ባህሪ ካብ ኣቦኡ ወሪሱ ዓበየ ሓደ ካብቲ ኣብ ሓንጎል ህፃን ሆቺሚን ዝተሳእለ ዘይሃስስ ተኽልታት ቁልዕነት ሰራዊት መግዛእቲ ፈረንሳይ ዕርግያታት ዝሃንፁ ሰባት ብኣስገዳድ ንምግፋፍ ናብ ዓዲ ዝኣተውሉ ዕለት ነበረ መብዛሕትኦም ካብዞም ሽዑ ናብ ጉዱሽ ሸቕለ ዝተወስዱ ደቂ ዓዱ ደጊሞም ንዓዶም ኣይተመልሱን ኣብ 1908 ወደ 17 ዓመት ኣብ ዝነበረሉ ህይወቱ ዝቐየረ ፍጻመ ኣጋጠመ እኩባት ሓረስቶት ኣብ ኣፍ ደገታት መግዛእታዊት ርእሰ ከተማ ሆየ ኮይኖም እናጨደሩ ረኸቦም ነቶም ናዕበኛታት ናብቲ መግዛእታዊ ኣመሓዳሪ ጠለባቶም ንኸቕርቡ ከም ተርጓሚ ኮይኑ ንኸገልግል ተሰማምዐ ፈረንሳውያን ኣመሓደርቲ ግን ነቶም ናዕበኛታት ድሕሪ ምጭፍራቖም ናብቲ ዝመሃረሉ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ብምኻድ ከም ዝስግኡ ገበሩ በዚ ፍጻመ ናይ ሆናይ ትምህርቲ ዕድል ክቕፅል እንከሎ ኣብ ዓይኑ ገዛኢት ፈረንሳ ከም ፈጣሪ ሽግር ኮይኑ ኣብ ትሕቲ ምክትታል ኣባላት ስድያ ኣተወ ንኽልተ ዓመታት ካብ ማእሰርቲ ፈሪሁ ስሙ ቀይሩ እናተሓበአ ድሕሪ ምጽናሕ ከም ባሕረኛ ስራሕ ጀሚሩ ን3 ዓመታት ኣብ ባሕርታት ጸንሐ ኣብ መወዳእታ ኣብ ኣሜሪካ ብሩክሊን ዝተባህለ ቦታ ከም ሚናዋል እናሰርሐ ተቐመጠ ኣብዚ ግዜ እዚ ግን ካልእ ዘገርም ነገር ረኣየ ኣብ ኣሜሪካ ኣብ ሃገሮም ዝቕመጡ ስደተኛታት ዘለዎም ክብረትን ናጽነትን ምስቲ ቪየትናማውያን ኣብ ገዛ ሃገሮም ዘሕልፍዎ ምረት ኣረኣዩ ብህዝቢ ሓዘነ ናብ ኤውሮጳ ተመሊሱ ድማ ብዛዕባ ሰውራዊ ፖለቲካታት ክመራመር ጀመረ ኣብ ምጅማር ቀዳማይ ኩናት ዓለም ናብታ ቀደም ዝሓለፈላ ፓሪስ ተመርሰ ኣብ እዋን ምልሰቱ ከተማ ፓሪስ ቦቶም ክሳብ 100,000 ዝኾኑ ምእንተ ሃገረ ፈረንሳይ ኣብ ቀዳማይ ኩናት ዓለም ክጥበሱ ብኣስገዳድ ዝመፁ ቪየትናማውያን ካዕለቕሊቓ ጸንሓቶ ኣብታ ብተወለድቲ ቪየትናም ኣብ ፈረንሳይ ትሕተም ዝነበረት ጋዜጣ እናጸሓፈ ድማ ንመስር ርእሰ ውሳነ ቪየትናም ተበኽ ጀመረ ኣብ 1919 ፕሬዚደንት ኣሜሪካ ዊድሮ ዊልሰን ብወግዒ ቀዳማይ ኩናት ዓለም ናብ ዝዛዘመሉ ኮንፈረንስ ንምስታፍ ናብ ቨርሳይለስ ከም ዝመጽእ ሰምዐ ዊልሰን ናጽነትን መስር ርእሰ ውሳነን ህዝብታት ኣመርኪቱ ዝዛረቦ ዝነበረ መደረታት ኣብ ግብሪ ዘውዕሎ መሲልዎ ፕሬዚደንት ናይታ ሓያል ሃገር ኣሜሪካ ኣብ ጉዳይ ቪየትናም ኣወንታዊ መርገጺ ክወስድ ክሕግዞን ሙሉእ ተስፋ ኣንበረ ናይ ብዙሓት ቪየትናማውያን ፊርማ ዘለዎ ደብዳቤ ሒዙ ድማ ኸዶ እታ ደብዳቤ ግን ብፕሬዚደንት ኣሜሪካ ዊድሮ ዊልሰን ጥራይ ዘይኮነ ብመራሕቲ ካልኦት ምዕራባውያን ሃገራት መንግስቲ ፈረንሳን ተነጽገት ሽዑ ድማ ይሆ እቲ ምዕራባውያን ሰብኣዊ መሰል ክብሪ ወዲ ሰብ ዴሞክራሲ ሓርነት ናጽነት እናበሉ ዝልፍፎ ናይ ሸፈት ዘረባታት ምዃኑ ዝተረድኦ ድሕሪ ምንጻግ ናይታ ደብዳቤኡ ገጹ ናብታ ኣብ ሩስያ ዝካየድ ዝነበረ ናይ ቦልሸቪክ ሰውራ ኣቕኒዑ ካብ ኮሚኒስታውያን ናጽነት ሃገሩ ዝጠቅም ስነ ሓሳብ ክምእረር ሓቀነ በዚ ድማ ሓደ ካብቶም ቀዳሞት መስረቲ ኮሚኒስታዊ ሰልፊ ፈረንሳይ ኮነ እዚ ግን ብቕጽበት ኣብ ዓይኒ ኣባላት ጸጥታ ፈረንሳ ከም ዝኣቱ ገበሮ ኣብ 1923 ካብ ሩስያ ሓደ ደብዳቤ ተቐበለ እዚ ደብዳቤ ሆቺሚን ናብ ሩስያ መጺኡ ብዛዕባ ሰውራ ቦልሸቪክ ትና ሓሳብ ዲስነትን ንኽስልጥንን ናብ ሃገሩ ተመሊሱ ናይ ኢንዶ ቻይና ዴሳዊ ሰልፊ ንኽቐውምን ዝጽውዕ ዕድመ ነበረ ፖሊስ ፈረንሳይ ክሕዝዎ እናተቓረቡ ድማ ካብ ፈረንሳይ ኣምሊጡ ስልጠና ንምቕሳም ናብ ሩስያ ኣምርሐ ኣብ ሩስያ ድማ ምስ ካልኦት ኤስያውያን ሰውራውያን ትምህርትታት ለኒን ብፍላይ ድማ ሰውራ ንሰውራ ኣብ ዝምጭእ ኩነታት ክለዓላ ኣለዎ ዝብል ኣስተምህሮ ቀሰመ እዚ ኣስተምህሮ ድማ እዩ
ሰውራን خلعل 20 ዓመት ከም ዝጽበ ድሕሪ ምጅማሩን ብህድኣትን ምስውዓልን ንኽጓዓዝ ዝገብሮ ተባሂሉ ይእመን። ኣብ 1940 ዓለም ኣብ ካልኣይ ኩናት ኣተወት። ወታደራት ጃፓን ካብ ቻይና ተበጊሶም ኣብ መንገዶም ዝገጥሞም ተቃውሞ ብቐሊሉ እናጸራረቡ ኣብ ቪየትናም ዝነበረ መንግስቲ ፈረንሳይ ስዒሮም ንቪየትናም ተቆጻጸርዋ። ኣብ 1911 ሃገሩ ምስ ገደፈ ን29 ዓመታት ፍቕሩ ስደት ኣብ ምኹብላል ዘሕልፎ ዝነበረ ሆችሚን ሃገሩ ዝምለሰሉ ሰዓት ከም ዝኣኸለ ደምደመ። ዊልድሮ ዊልሰንን ቸርችልን ብዝነደፍዎ ርእሰ ምሕደራን ውፅዓትን ጉዛኣትን ህዝብታት ዝመዋፃዕ ኣትላንቲክ ቻርተር ዝተሰመየ መብጻዕቲ ተባቢዑ ሓደ ኢሉ ተውሩ ክሃንጽ ጀመረ። ካብ ደቡባዊ ቻይና ሞሪቑ ናብቲ ጫካ ዝነበረ ሰሜን ቪየትናም ብምእታው ሓረስቶት ለቓቒሙ ቪየትሚን ማለት ናይ ናጽነት ሰልፊ ዝሰመዮ ሰውራ ምትእኽኻብ ፈጠር ጀመረ። ካብቲ ሆዛ ዓስከረሉ ከባቢ ብዙሕ ከይረሓቑ ገለ ካብ ኣባላት ስለላ ኣሜሪካ US Office of Strategic Services ወይ OSS ናይ ገዛ ርእሶም ሕቡእ ተልእኾ ኣብ ደቡባዊ ምብራቕ እስያ ከም ዝጀመሩ ሰምዐ። ካብቲ ንሱ ዝነበሮ ኣብ ቀረባ ርሕቀት ምምስፋሮም ድማ ጽቡቕ ዕድል ከም ዝረኸበ ኣመነ። ዝሓሰቦ ሜላ ነቶም ኣብ ባይታ ዝሰፈሩ ኣሜሪካውያን ብዛዕባ ምንቅስቓስ ወታደራት ጃፓን ጭቡጣትን ኣገደስትን ስለያዊ ሓበሬታታት ምዝምግቦም ኣሜሪካ ድሕሪ ምዝዛምቲ ኩናት ንሕቶ ክድግፍን ክሳብ ሽዑ ነቲ ዝመሰረቶ ምንቅስቓስ ከም ሓቀኛ ወኪል ድሌት ህዝቢ ቪየትናም ክትቅበልን ትኽእል እያ ዝብል ነበረ። ዕድል ክገብር ሓንቲ ናይ ኣሜሪካ ናይ ውግእ ነፋሪት እናበረረትን ከላ ወታደራት ጃፓን ወቂዖም ኣውድቕዋሞ ተቐላጢፉ ወታደራቱ ልኢኹ ነቲ ፓይሎት ኣድሓኖ። ድሕሪ ገለ ግዜ ግን ነቲ ፓይሎት ባዕሉ ናብታ ኣብ ደቡባዊ ቻይና ዝተደኮነ ማዓስከር ኣሜሪካ ወሲዱ ምስ ዝረክቦ ምስ ኣሜሪካውያን ንኽላለን ኣምሳያ ውዕለቱ ከም በዓል ውዕለቶም ክቆፅርዎን ገለ ድጋፍ ክህቦም ከም ዝኽእሉ ዝተውዓለ። ኣብ ደቡባዊ ቻይና ምስ በጽሐ ግን ሓለዋ ደቡብ ንሆ ከልኪሎም ነቲ ኣሜሪካዊ ፓይሎት ጥራይ ኣብ ባቡር ክስቀል ፈቐዱሉ። በዘይተሓለለን ንመዓልታት ብእግሩ ተጓዒዙ ናብቲ ዝደለየ ማዓስከር በጽሐ። ዛንቱ ምስ ነገረ ምስ ኣዛዘቶም ፓይሎታት ጀነራል ክሌር ሼንሆ ክራኸብ ከኣለ። ጀነራል ሼንሆ ተመሲጡ እንታይ ክሕግዝ ክብል ሓተተ። መልሲ ኣደናቕ ነበረ። ፌርማኻ ዘለዎ ስእሊ ባሃበኒ ዝብል ድማ ኾነ። እቲ ጀነራል እናሰሓቐ ዝጠለቦ ስእሊ ምስ ገለ ሸጓጉጥ ኣስሪቑ ለኣኾ። ኣብ ጥቓ ዝነበረ ኣሃዱ ስለያ ኣሜሪካ ነዚ ምስ ሰምዐን ብዛዕባ ምንቅስቓስ ሰራዊት ጃፓን ኣመልኪቱ ዝልእከሎም ዝነበረ ኣገዳሲ ስለያዊ ሓበሬታታት ድሕሪ ምስትውዓልን ብቕዓት ኣሚኖም ኣብ ሓደ ጃፓናውያን ዝጥቀምሉ መንገዲ ባቡር ንምዕናው ዝግበር ሓደገኛ ስርሒት ንሆነ ሓይልታቱን ክጥቀምሎም ወሰኑ። ንድሌቶም ብሓጎስ ተቐበሎ። ኣወንታዊ መልሱ ምስ ገለጸሎም ውልያት ኮማንዶታት ኣሜሪካ ንሓይልታት ከሰልጥኑ ናብቲ ዝርከበሉ በረኻታት ብፓራሹት ዓረቡ። እንተኾነ እቲ ስልጠና ከይተዛዘመ እቲ ውጥን ከይተተግበረ ኣጠማዊ ኣጽዋር ኣብ መሬት ጃፓን ዓሊቡ ኤስያ ዝገዝአ ዓብላሊ ሓይሊ ጃፓን ብክልተ ኒክሎራውያን ቦምባታት ከም ዝሰዓር ኮነ። መግዛእታዊ ምምሕዳር ፈረንሳይ ዳግም ተመሊሱ ቦትኡ ከይሓዘን ከሎ ሓይልታቱ ምልዓዓል ገይሮም ነቲ ዕድል ክጥቀምሉ ትእዛዞም ሓላለፈ። ምስ ምዝዛምቲ ኩናት ንጅማር ሰፍሐ ህዝባዊ ጉስጓሳትን ድማ እዩ ንምንታይ ሜላ እቲ ቀደም ካብ ጀነራል ሼንሆ ብዙሕ ክሓትትና ካለ ፌርማ ዘለዎ ስእሉ ጥራይ ሓቲቱ ተገልጸ። ልቢ ህዝቢ ንምስላብ ዲስነት ዶ ማሕበርነት ዝብል ትብከታት ገዲፉ ኣብቲ ዘሕለፈ ሓርበኝነትን ከምጽኦ ዝብህግ ማሕበራዊ ለውጥታትን እናጸቐጠ ህዝቢ ቕንቅሕን ኣብ ጎኑ ኸስልፍን ተገሀ። ጎኑ ኣብ ዝተፈላለየ ክፋላት ናይቲ ሃገር ባሒሎም ዝነበሩ ሃገራውያንን ተቃውምትን ንምእካብ ስእልን ፌርማን ጀነራል ሼንሆ እናርኣየ ድጋፍ ናይ ኣሜሪካ ከም ዘለዎ እናምሰለ ናብ መሰራዓቱ ክጽምብሮም ፈተነ። ኣሜሪካ ትድግፎ ተቃዋሚ ዝያዳ ሓይልን ሽቱኡ ናይ ምህራም ዕድልን ከም ዘለዎ ዘይሰሓቱ መራሕቲ ተቃውምቲ ባእታታትን ዘረኣዮም ስእልን ፌርማን ኣሜሪካዊ ጀነራል ኣሚኖም ኣብ ትሕቲኡ ተጠርነፉ። እንተኾነ ኣሜሪካ ንሆን ዕጡቃትን ድሮ ረሲዓቶም ነበረት። ኣብ ቪየትናም ምን ስልጣን ይሓዝ ዝብል ሕቶ ድማ በቲ ምስ ምዝዛም ካልኣይ ኩናት ዓለም ዝካየድ ዝነበረ ቁልጡፍ ሃገራዊ ምዕባለታትን ፍጻሜታትን ተዓብሊሉ ኣቓልቦ ሰኣነ። ኣብ 1945 ፕሬዚደንት ኣሜሪካ ሮዝቨልት ሞተ። ንዑ ተኪኡ ዝመጸ ሄሪ ትሩማን ዳግመ ህንጸት ብኩናት ዓንዩ ዝነበረ ቁጠባ ኤውሮፓን እናስፋፍሐ ዝመጽእ ዝነበረ ጽልዋ ሶቪየትን ናይ ምቁጽጻር ሓላፍነት ተሰከመ። ብመንገድቶም ኣብ ቪየትናም ዝዓስከሩ ኣሜሪካውያን ኣሜሪካ ካብ መግዛእቲ ፈረንሳ ነፃ ክተውፅኦም ዝሓትት ሰለስተ ደብዳቤታት ለኣኸ። እንተኾነ ብኻልእ ጉዳያት ተጸሚዱ ዝነበረን ዝምድና ምስ ሓንቲ ካብተን 4 ርእሰ ሓያላን ዓለም ኮይና ዝነበረት ፈረንሳ
بغم حتو فيتنام زأمسلو قديات كبالاشو وزي مرسة بريزيدنت ترومان لحتوه تمام إزنهبو أوشت فيتنام حتو ناسنة النعبية إزوا وايتان نارقبة كعقل زي كل معبل كونه أبكريتا مسكرم شحنت شعايت 245 هو أبدا باي بقى شحز وصر هزوا عكيبو ناسنة هاجر فيتنام أوجه مراعي هاجر فرنساي جنرال شادوغول نزم مزرعي سراويت هاجرو بأصبتنا فيتنام كخطو تزازو محلالفة بزدما مسألة زبلن مسمري إنه تزقمن حزب مسعر حلم خمس قناة علم زمسكرت له قد داويت نقول لن تجمره شجر هوجن مس فرنساي تراي نبرن كوميساوزنا حساب زختل فيتنام إن تبهلت صواع من قصاصو مسكالوت ناسنت فيتنام زدليو ግን ድማ ኮሚኒስታውያን ዘይኮኑ ቪየትናማውያን ውድባቱን ክገጥም ነበሮ هو ኣብ ልዕሊ ተቃውምቱ ንምዕዋት ክሳብ ኣብ ነፍሲ ወከፍ ገጠር ዝርጋሕ ናይ ስለያ መርበብ ዘርጊሑ ጸላእቱ በብሓደ ሜዳን ተታሓዞ ብዙሓት እቲ ግዜቲ ዜጋታት ብኣባላት ቪየትሚን ዝተጨፍለቕሉ ናይ ማእሰርትን መቕተልትን ዘመነ ራዕዲ ከም ዝነበረ ይሰምዑ ምስ ፈረንሳ ዝነበረ ምፍሕፋሕ ሓይሉ ኣብ 1946 ሆችሚን ምስ ፈረንሳ ኣብ ከቢድ ወታደራዊ ርእስማ ኣተወ مرحلة تراوي فيتمين نمهور سنة تاريخ زنبران لسورة فرنسا بتمساز صنعن جنرال هوين جيام بتوابه أبشعن 1950 كوميساوي تشاينا وتهدراون سبان حجز لحد مسدادا أمريكاون قداي فيتنام مس فحفح داي سنة كذا تأساس رو دحر مجمرة كنات فيتنام أهورا ملكة كحج جمرة ولا كوانا إلى 3 بليون دولار حجز يقبرلو تراوي فرنسا يمكن فيتنام وين تعرض بسعرات كون جمرة نزل سبحالو جنرال فرنسا لسرايت فيتمين بدحريو هارمو برك ازبلو وتهدراون دفاعوسو مربوم قدم زغدفو ابيم ويفو زبال بوتا زركب وتهدراو معسكر كم بايتا تتقيمم لسرايت فيتمين بدحريتو خاليمم حنساب المጨረሻን ከቃብጾ ነበረ كنات تجمره وهجمين حلافነት ሰዋቦ جنرال جياب ቻይናውያን ዝተቆሙሉ ስልት ቁይናት ማለት ብብዝሕ ወታደር ከም ማዕበልና ወፈርካ إلى أمد مساس زبر سلتي كتكام فتنة بوزع كسارة مسورة بن مزلا غيرو نسرايت فرنساي متلال زبل كده تختله يبرز تغنى عديدات كان سخم النام ثلاث سفانات حمد رافع بتسرايت فرنساي زو قاصا سروز نبره كبابي تاتاس لوخان بمحلاف بتاسوارات تغات اتيمو سرايت فرنساي كي تردو بخبه تاسوار كم زخبب تجبره بدحرزي تراويت مقعز بتحت مريت كان غاتات مقعد صعبه بانصارون سرايت فرنساي زمرح زنمره عبوي كورنيل كريستيان دكاستريس فيتناماوያን ዝገብርዎ ዘለዉ መጻወድያ ከይፈለጠ ንዝነበሮ ሰለስተ ኣህጉራት ከበድ ብረት ብሽሙ ሽማታቱ ሰይሙ ተዛነየ ነቲ ሰራዊት ቪየትሚን ኣብ ከባቢኡ ካናላታት ይቁዕቱ ከም ዘለዉ ዝገልጽ በቢግዜኡ ዝመጾ ዝነበረ ዝተለያው ጸብጻብ እሽሽሉ ድማ ቪየትናማውያን ኣብ ቃልዕ ክገጥሞ ተጸበየ ጀነራል ጂያብ በስልቱ ንሰራዊት ፈረንሳይ ኣቕቢቡ ዕጥቅን ስንቅን ከም ዘይበጽሖ ድሕሪ ምግባር ኣብ 7 ግንቦት 1954 نتا ኣብ ከባባ ዝኣተወ ሰራዊት ንምድምሳስ መጥቃዕቲ ኸፈተ ድሮታ ቪየትናም ሰላም ንምምጻእ ኣህጉራዊ ዘተዘካየደሉ ዝነበረ መዓልቲ ድማ ሰራዊት ፈረንሳይ ተጨፊቑ ቀያሕ ባንዴራ ቪየትናማውያን ኣብ መእዘዚ ነቑጣ ፈረንሳውያን ከተንበልብል ተራእየት ብኣንጻር ኣብ ዓውዲ ኹናት ዝተረኽበ ዓወት ሆችሚን ኣብ ዘተታት ክሳራ ክገጥሞ ጀመረ ናይዚ ምኽንያት ድማ እተን ቀንዲ ሓገዝቱን መሓዝቱን ዝኾና ሩስያን ቻይናን ምስ ፈረንሳውያን ክሰማዕን ጠለባት ፈረንሳ ክቕበልን ጻጥ ክገብራሉ ስለዝጀምራ ነበረ ብጸት ሆችሚን ዝነበሩ ኣባላት መሪሕነት ፖሊት ቢሮ ብወገኖም ኣብ ቤት ማዕቡሳት ፈረንሳ ዘሕለፉ ኣሰቃቂ ተመክሮ እናዘከሩ ምስ ፈረንሳ ዝግበር ስምምዕ ምቕባል ኣቕበፁ ቻይና ምስ ፈረንሳ ምስ ዘይሰማምዑ ኣብ ሓፂር ግዜ ወታደራዊ ምትእትታው ኣሜሪካ ዘይተርፍ ምዃኑ ኣጠንቀቐት ሆ መንጎ ክልተ ሓዊ ተቐርቀረ እቲ ሜላ ዘይጠፍኦ ከይፈትወ ማእከላይ ዝበሎ መተዓረቀ ፍታሕ ሕምፀ እዚ ድማ ቪየትናም ንጊዜኡ ኣብ ክልተ ተመቒላ ሓደ ክፋላ ብበዓል ሆ ካልእ ክፋላ ድማ ብፈረንሳን መሻርቅታን ክትመሓደር ኣብ ውሽጢ 2 ዓመታት ድማ ሓፈሻዊ ምርጫ ክግበር ዝብል ነበረ ቪየትናም ሰሜንን ደቡብን ተባሂላ ኣብ ክልተ ተመቕለት ህዝቢ ሕሸን ናብ ዝበሎ ሸነኽ ተሰደ ነዊሕ ከይጸንሐ ግን ሓደ ሓቂ ተጋህደ
حجز معرابوين زنبرو كاثوليكو بريزيدنت دوبي فيتنام برجع خمزة كايد نصر كونه زجدده أبالات اسمين نبر مسار جمرة عبدو زنبرو سليتو هوشمين أو حسير جيسي كونس أو فتح عند زيامسيو عبدو زنبرو تولدو سمي فيتنام ناي مسات حدقا خمزة علالوهم سبسابهم لعهو هوشمين جن أبكن قلعو تادرام تتاو دو فيتنام أبكن ولاو كنتاتو جيركا أمريكا متتاو كن مقبارا فحفح كنت بالمقباران نسمين مصنباران زبل سلتي كتقام وسنة قرب كي سنحة دبوبون سمينين تباهيلو مابكل تستمعلو فيتناموين كنات حد جمرو نوح كي تواقعو جن بناس بزي عبيت محازوت كعواتلو زخيل وجن كان زي اللي برحالو كداوي مستر دو فيتنام نوير دنزيم مش أمريكا كسقع مرسة انتو خنا حرفتا ناس نزنبروم دو فيتناموين الناس ايدا بسخي زنبرا متتاو أمريكا ناب إيدا زور مجزاتنا عطو لنازل بالسمعيتات بمحدار ثورة جمرو قال قبل جمر ثورة بوج من زدنقون بوستسلو نبرو انتو خنا أبز من كسا عزيز نبرو فيتناموين حساباتهم بقطاق قلصلو زخلو بوليتيكا وحوهو تلازي نبرا نخلهم زترنف NLF وي National Liberation Front سنو سور جنبار مسرتو كاونا وغن وتون بيساو زنبالو زنبرو فيتناموين حدا حبو وهايو أقمو إذا وهايو نتزقصل وتعدراهم في مسرت كونه إذا وتعدراهم في زرما بيت كونغ تباهيدو تتصوع أبكبابي شحنت شعاتميتون سانسلستن وجمين زمدبو أبدو فيتنام زي من رقانا مفتار مدب ببنقدتهم نابل على واج أفسلتان زبوصحو سلي تعبلو بوقعت فتصمو انتو هنا قبل لم محدار قداي مستر نوين زنزيم زنبرا زي عقبت وزا حسابات ناب سمين سليخم كاتون نابتو بوهوزم راح سلفو خوحزن مجمارو كابي عينتو خيتو خولا بزي ردو وي بتزاور من قدر ما بمحدار رو فيتنام كأن حقازه هنا هو نزق بعشرين سألا يزتمط أوله ياب بتاواخ كتفاي مرسل أبشح انت شعات ميتون سوسان سرستان محدار قداي مستر نوين دنزيم قبل علوتهم تقتل توديد زم خونو دو فيتناموين سلفنيات زخفتو متقعتي مبكعي أدمى سلطان هنا وتعدراتو سلفنيات قتلو دحر مجمارهم اتنعبوا بقلطوف ناب كله تلابعه ولا قوات متقعتات بسراوي بيت كونغ يفتسما الليلو كتكن انتفتنا نتحكي كابي عند هزب خول جناي تخالون إذ قبرو چكانتات مستغن حقازتي زبلان عند حقوق من محدارون زنبرت أمريكا خبأسن بتزاز أمريكا بيت منغستو بعتقات تدفيرو كأداي منستر أبيت منغستو قتلن تأنكو خنا ثلاثة سمون دحر قتلت نوير لنزيم بريزيدنت أمريكا نبر جون اف كينيدون تقتله قبل سختما دو فيتنام سايغون ناي سلطان حقاف كقات من كله أبهانو زنبرة بهوش من زمراح بوليت بيرو وتعدراو متقتاو نكبر رأي نكبر أبزب الكتع تسأمده أبتحسا شعنت شعات ميتون سانسلسن هو مسو تعدراوان أزسن أولاد بوليت بيرون أباقيبا نبره زي كومتوم نو تعدراو متقتاو زدفو زنبرو آخر تكن هو توساق وتعدراو متقتاو أمريكا نخيس عبد منبال نو تعدراو سقونتي كم كند علامة أموسا دعتته لازم ما وتعدرات كلكو كنات كن كيبلعو تسامعهم وتعدرات سمين فيتنام نبدو باقنعو لازم انكساقس استبحاله بريزيدنت أمريكا ليندون جونسون وتعدرات أمريكا نا فيتنام كم روح عزازة انتو خنا عيلتات هدرو عبدو فيتنام عدكن سنكن ترهي زيكونا أهدوتات حكمنا بأزازتنا وطاقات النايرك مسالة أزات نسترنف سفيح دجن هنسوم نبرو أمريكا قزيف عامن بزحنز نبرو سراوي نا فيتنام أوفرت فيتنام وين نتحدث لعلى حيالان علم مسعار أو تهدراو متلالن صعوق سليان استمركوسة نايكونا سلطقو تقوم مرسو إنه دما التي عدن تسان شوعة متر زقموتو دنكي كبر بعن شوعة كيلوغرام بحلب كبدة زونن عبارة بأمريكاوين تدكي السبعين ناتبه للسواحو انصارتان خالا يكونات عالم سعرت بتكنولوجين وتهدراو سأبلتان قبل الزبلت أمريكا قدم جمرة أو تهدراو منقصان مسارع دو فيتنام سليت بسحزو فرهو ببنجد سليتو نا أمريكاوين دو فيتناموين مدب آدمو ناقدته أبزو مرسو جيزين بوتان ناتكعه أبزي تعمل نازلقه بدباي كدوخينات وقع دحر وقع كسنف أبلع على حالتات أمريكا دما تفزيبل كساراتات كورد درعي أبشحن تشعات ميتون شمونتن حالتات سمين فيتنامنا أوارح بحقوق كدالو نابدو فيتنام زأتو ناي تحت مريت قورا قد غفعرو زدل عدكن سنكن كقعزو لحر مغناي بمغنيات حدش عمد شحن تشعات ميتون شمونتن نسلسة معالتات سنح مكراز توقسي كم زقبرو أوجو أمريكا وين
مريس سلامي زلو إلهم من حدش عمد كاب دفعتهم وسيهم أو أبيات تهليتات بالمسن دان كيران ناب على ما أبو ملئن كتماتا دو فيتنام ترحيتت وي تد أوفنسيف زو سميوو عند بتاوي متكعت خفتو إذا فسام خساب لومي أب تاريخ كاب تفسمو عدد نقطة وتهدروان كياتات أب كنميت إنا تذكرين نبر أب كل خدنا على عدم وتهدروان مكوننات بعمق الزمهارون زسمعون فسام خوينو أمريكا رئيسا زرننتلو سمين فيتنام دما حيدي أب قصة قلاسم كنزي لازم اسكرتلو عود كونه دحر زغينات أموداتات ساتات كنتات عنا هون ننقل كل خده كاب بوليتيكا مرحلة سلطانو نلي وانا ركيبو كاب بوليت بيرو نوسا أقلله أمسكرن كلتش عند شعاتة ميتون سان شعاتن زينا مردنا يتخلت رأس حيالان علم زنبركخة ناسنا تهاجرو ذو حاسة عدميو أبصورا زحلفة تأمر كبهال دخل قياس رعا هجمين تنقره مخنيات موتو بلخام نبنا بلا دحر موت هجمين بصوتون تخطرتون حدرون من تكبر تقهو لكانت أمريكاز مهزوا أسوارا تابزمانو ناتفتنا بمدرن سماين إساد كم أيهن زنبه بحري بغرن زنابن نازريتهم تمام بيتنا موين كاب قالهو كمهن زي مبال علم زس دممه واقع خفلو أبشحنت شعاتي ميتن سبعان سلسن نفلم آجيزي همسان شمونتن شحز قمز وتهدر كثيرا أمريكا تسعرا مكراز تغرس تفرمه كلهم نايوسا حيتات كافيتنا موسو دهر خلط عمتن فرعان دما لقع كمزلن كناب أفغانستان سرائي شبت بتفتيرو حيلتا سبين فيتنام ندوف فيتنام ملو بملو أبتحتم كسارهم كوتوان كلو تروفو عيدو سراويت أمريكا بتبتب هادمو أو فيتنام كتول لحلمه نتا علمي هو تغفله سالا لبونو بزحات بحلم أمنو سالا بلحو علمو خمكن الساعات كورس حيالان عددا سعردن عنكتن كنو إنه دما فيتنام سالاهم كمو زعمو سلو جغانون نفاس ناسنات ناس سمقارت عدا هجر عدا حلم خوينا كم تأمير تسنعاتنا تتغسد باندير عم بالبلد كبرات تخطاتلتنا هو بوليتيكانيا انت قلاساين تراي نبرن صحفن قد أمنوني تلازل معينا دحر عوض سريحيت تابع لتا حد شعب انت بالصحفة انت خب قلت متاتو نعاقتكم قابيزنا تاريخ اوو كنزازو مزمرسنا زعلفت عمت دمو عود لو ما عمد دمو كواز بيرسد من انت ناسنا تلنس امحان كنك على سالنا لأمريكا لوخاتان تقالسو وصد تقالسو سنة يزمرا خذوني زمين دمين مستحاوة وصاوة مسحريتي مالت ميرياكم سنحكم كورا تخطاتلتنا مرباتنا تفتو وقتلو تسفلنا قبرنا تنسناين منا بروكنا